السلام علیکم دوستو کیڑا حال ہے خوش ہے بھی کیڑا اللہ تعالی تاں کے سدائیں آباد خوش رکھندو ائی ہمرا ونجن بیا بیا مل سریا ورائندا بھانگا دیندا ہر کی کونا سو تاں کے دسیندا سیں لائک ائی سبسکرائب ائی شیئر ضرور کنجو ائی ہمرا دسو ونجن بیا سریا پانجو بھانگ ور کی دیندو اٹھ بیوارن نالا لکھیا توں پرچن میں پر جی جی بھانگے میں جڑو اچے ٹکرو ہمرا ہلندا پیا ڈسو سریا تے هي دا سيا 150 جري با سوي مكونا ديندا همرا انا كوج همرا اچڑا هن هي بي بيارا سين ماجد ميري لبا ها ها اج كونا ٿيندا نا دا پنن تے لکھی کونے اٹھایا تھن ہر ٹکرے میں اچھلائے بو پنو پجین جو نالو نکرے ڈسوں دا کیڑو ونڈو کی کھیدو اچے هاي جي هي بارو مقبول دا مقبول سائیں دا مقبول اے او دیوی جی متھوان سائیں ہن پتھر کھا ہلو ہاں شبیر واری پتھر کھا ہلو ہاں شبیر واری پتی میں ہن اسا شبیر واری پتی میں ہن ہاں دی گھاٹی نا گھاٹی یہ گھاٹی ہلکی اے پاس سجو کرو اوا ایتو جو تے وری او جو کو وچو منجو نا ایو بارو ہاں منجو چڈڑی ہتھ چڈڑی ہتھ اے دسو اے احمد دی گھاٹی جے کی باجو مارا
اذا امران جا کونا تھیا هاني وري بني ڏسن لالن هيٺ ٺاهيا هون نقشو ٺاهيو هون تي کونا ڏنو هاڻ هيٺ بس بني وري ڏسندا ته پڪل سر جا صبح لبارو جا ٻٽ ڏينهن کان پوءِ بس هاري ڏسن تا هلن ہمرا بیٹھا اجا ہمرا ہاری پانی لائی بیٹھا کونا سو اجا تھیا ہن خیر سا بھت لاندو وری او تا کے دسیندا سی ہمرا بھت تے دا ٹائم اسا تھوڑا دیر سا پگا دے ایک وار جا جو بنی ورایا دے ان دی خوشی میں ماشاءاللہ جگڑو بچے تھا لائیں پیا ماشاء اللہ چاور بھی بھیگا پیا چاور بھی ہمراہ بھیجا چھ رولی اصا ہانے پتا ہوں ہمرا دھانا بھی پانچ پٹی آیا پوکھیا تو بنی میں لوڑ لوڑ ہمرا ماشاء اللہ آزان دے جی ہمرا دھانا پہ کٹے ماشاء اللہ چار پانی کھپے دب جے لائے جرکن دا ڈیو ہاں 15 منٹ دبی جس 15 منٹ دبی جس ہاں دب ختم تھی ہمرا ہانے دب کھولوں داس
بت بت کھادو سی ہاں چاہ ٹھائی پیا چاہ ہانی بھی پیوں خیر کر ان شاء اللہ ماشاء اللہ ہمارا پتی بھی دیس کھانی ہاں بس کڑک کرو چھ ایکڑو ہمارا سائیں پھکی پیندا پوری کھنڈ پیجو دس چاہ بھی تو تیار تھی ماشاء اللہ اساں کے لائک سبسکرائب شیئر ضرور کرو.